Salam alaikum. On va commencer toujours la deuxième partie des exercices RLC forcés. Nous avons ici un générateur de basse fréquence qui délivre une tension sinusoïdale, UI6 cosinus de PNT, un conducteur ohmique de résistance R égale à 1000 ohms, un condensateur de capacité C, une bobine d'inductance L et de résistance petit r. On règle la valeur sur n égale à n1, on visualise à l'aide d'un oscilloscope la tension UR entre les bords de conducteur ohmique sur la voie Y1 et la tension UT sur la voie Y2. On obtient alors les oscillogrammes sur la figure. La sensibilité horizontale est 0,5 millisecondes par division. La sensibilité pour la voie, une des voies, il y a 2 volts par division, et l'autre voie, il y a 1 volt par division. Identifié parmi les courbes A et B et celle de U de T, donne l'expression de le courant I de T, calcule la puissance par effet joule dans le circuit, déduire la valeur de petit r. عندنا لا كورب ديال لا فيغور 1 هي هادي. حنا خدامين دابا على لا فيغور 1. فوالا attention au borne. Voilà, ندير sur la figure 1. Voilà. إذا A و B شكون هما؟ وقال لك بأن لون دي فوا عندنا اون فوا عندها 2 فولت باغ ديفيزيون و فوا عندها 1 فولت باغ ديفيزيون. حنايا شنو عندنا من لاكورب ديالنا؟ عندنا بحال هكا، عندنا A الماكسيموم ديالو هو 3 و B هو الماكسيموم هو 2. يعني عندي سلم مختلف. إلا قلنا بأن هذا هو اللي عنده الواحد غتجيك 3 فولت، وهذا غادي تجيك 4. سي بوسيبل يكون هذا هو ديال الجينيراتور. وإلا قلنا هذا عنده فيه، هذا اللي فيه 3 عنده السلم هو 2، غتجيك 6، وهذا غتجيك فيه يلاه 2. إذا هذا غيكون هو إي دو تي. دونك يعني هكا ما يمكنناش نجاوب، ولكن عندنا واحد لا دوني هنا في الأول قالها لك، لأن إي دو تي إيكالا هي 6 فولت. أو بعدا أو يو ماكس كتساوي 6 فولت. دونك سور لا فيغور 1 شكون هو اللي غيكون؟ دونك أ هو اللي غادي يمكن يجي فيه 6، لأن إلا قلتي لي بي غتجيك يلا 4 والآخر غتجيك فيه يلا 3. إلا هذا هو اللي غيكون هو اللي غيكون ديال إي دو تي، و بي هو اللي غيكون ديال افيك 2 فولت بار ديفيزيون، والآخر هو اللي غيكون ديال أو ار افيك 1 فولت بار ديفيزيون. سابقين معايا؟ لأن عندنا يو ماكس هي 6. إذا 6 شكون اللي غتجي مع 6 في لا فيغور 1؟ إما عندنا سونسيبيليتي فيها 2 إما 1. دونك لا سول بوسيبيليتي هي هاد لا كوربة. Donner l'expression de courant I de T. Nous avons le courant I de T. I, c'est quoi I de T? Et en général, il y a I max cosinus depuis un T plus phi. Phi normalement هنايا راه في ديال I. كتلاحظوا معايا بأن I de T كتساوي 6 بي كوسينوس تي، ما عندناش في ديالها. بيان. I max من غنجيبو I max. I max عندنا هي U R max sur R. U R max قلنا فيه شحال فيه من كار؟ فيه 2 في السلم هي 1 يجينا هي 2، والR عندنا هي 100. إذا غتجيني هي 0.01 أمبير.
بيان نجيبو ال n هي ان سور تي تشحال فيها من كارو عندنا هنايا عندنا 1 2 3 4 هي 8 هي 8 غنضربوها فاش في لي شاليه 0.5 10 moins 3 غتجينا هي 250 هرتز. بالنسبة لفي دابخي لا كو عندنا في إيكالا كون في غتجينا شناهي هي دو بي طو على هي دو بي شحال فيها من كارو بيناتهم اون ديكالاج اللي بيناتهم نورمالمون قلنا هي اكس سور كونت اكس هذا النومبر دو ديفيزيون اللي كاين بين لي دو كوب اللي هو كارو و اكس هو النومبر دو ديفيزيون اللي كاينين في لا بيريود. تجيني هي دو بي فاش في واحد على 8 هي بي سور 4 راديو. هذا نورمالمون ديال في ديال من ديال يو بارابور ا اي شكون اللي عندنا اون افونس عندنا هذا هو اي دو تي عندنا في الشكل ديالنا ندير هكا بعد مور هذا هو اي غيكون لان اي بحال ديال يو ار هو هذا هو اي دو تي دونك اون ياش اي دو تي اون افونس دو اي دونك في ديال يو بارابور ا اي ايكالا هي بي سور 4. سي كوا في ديال يو بارابور ا اي هي في دو يو موان في دو اي ايكالا بي سور 4 غادي اللي غادي تجيني سي كوا غتجينا هادي هي زيرو دونك في دو اي ايكالا موان بي سور 4. داكور. Voilà. 1, 3. Le calcul de la puissance moyenne consommée par effigie. C'est quoi la puissance moyenne? On a. La puissance, c'est quoi la puissance moyenne? Il y a U fois I cos. Il y a U max sur racine de 2. Il y a I max sur racine de 2 fois cosinus. U max ni U max. U max عندنا هي 6 هي 6 سور راسين دو 2 اي ماكس عندنا شنو هي 0.01 سور راسين دو 2 كوسينوس بي سور 4 شحال جينا هي 0.06 هي 3 هي راسين ديال 2 سور 2 فوالا اون بو لا كالكولي هي 0.03 sur 1,41 جينا هي 0,0212 واط أو هي 2,12 10 moins 2 alors déduire la valeur de la puissance on a la puissance égale à quoi? La puissance égale à aussi, puisqu'il y a une puissance active, le circuit, le circuit qui consomme de la puissance en même temps il est actif et en même temps il la décide par effigie, donc il y a une relation autre. Il y a la puissance égale à R plus R I K. Voilà. Qu'est-ce qu'on cherche ici? La valeur de petit r. Donc, petit r, il y a la puissance sur I carré. Imaginez la puissance, il y a I max au carré. Racine de 2, là, fort. Voilà, il y a R égale à quoi? Il y a 2, la puissance, il y a 2,2. 2,2. 10 moins 2. I max au carré, il y a. I max déjà calculé, 0,01 au carré. Ou le R, il y a 100. Donc je calcule, radjini, il y a 2,12 fois 2 fois 100 moins 324. Les valeurs, c'est important et chronologique là, mais c'est un exercice à faire. Deuxièmement, on règle la fréquence
Sur la valeur n égale à n2, on visualise à l'aide d'un oscilloscope la tension IC entre les bornes de condensateur et la tension I de T sur les voies de l'oscilloscope. La sensibilité verticale est à 0,5 ou la sensibilité verticale des deux voies de vote par division. Schématise le montage expérimental pour visualiser les deux tensions. Déterminer la courbe qui correspond à IC de T. Montrer que la tension instantanée s'écrit sous la forme. Voilà. Et montrer que le circuit est en résonance. Calculer la valeur de Imax. Calculer la valeur de C et de L. Donc, la première question est une question pratique. On va voir le générateur ديالنا, la tension ديالو. On va voir le condensateur. Voilà. هنا هي la masquine هنا. هنا هي la bobine. هنا هي la résistance. ياك le courant يمشي في هذا السونس هذا هو le courant هي ديال UC de T. D'accord? Voilà. Toujours on fait une seule masse. 2. Déterminer la courbe qui correspond à IC de T. Déterminer la courbe de UC من هاد الجوج هادو. شكون هي لا كورب هادي؟ عندنا لا كورب هي تي وهنا عندنا لا كورب هي السي. عندنا وحده لومبليتود ديالها هو 3 وحده لومبليتود ديالها هو 4. فوالا السلم عندنا هو 2. دونك شكون اللي غتكون هي يو ماكس ديال الجينيراتور ما قلنا ما كتبدلش. يو ماكس ديال الجينيراتور قلنا ما كتبدلش لان قلنا الجينيراتور ديالنا عندنا فيه جوج بوطونات. دو بوطون وحده فيها يو ماكس وحده فيها ان. ياك يو ماكس هادو ما كاينش اللي كيغيرهم من غير ليكسبيريمونتاتور. نقدروا نغيروا اي حاجه اخرى ولكن ما نغيروش هذه لو فالور هادو الا ما غيرناهمش حنايا. دونك حنا شنو درنا في هذا لوكا؟ حنايا سولمون اون بدنا غير البرونشمون او ليو دو فيزياليزي يو جي و يو ار اون فيزياليزي يو جي و يو سي. Dans ce cas-là, et on a changé la fréquence à la valeur liée à N2. Donc, Umax est constante. Les catégories 6 volts. Ce qu'on est déjà correspondante puisque nous avons la même sensibilité. La courbe est convenable, la courbe C. Donc, la courbe C, il y a qui correspond au UCT. montre بأن UC كيساوي لنا de la forme هادي. عندنا UC شنو هي en général هي Q sur C. Où on a I هي dérivée de Q par rapport au temps. Donc je peux utiliser une intégration. UC هي l'intégrale ديال I C d de T. بلا لي بورن يعني ما كنقلبوش على une surface. حنا كنقلبو غير على la fonction ديالنا. فوالا. وهاد لا طونسيون حنا عارفين بانه سينوسويدال ما كاينش شي كونستانت زايده اولا شي حاجه. دونك شنو هو الانتيغرال و اون عاوتاني اي ايكال اكو هي قلنا هي اي ماكس دو كوسينوس دو بي ان تي بلس في دو اي ياك. دونك شنو غيكون الانتيغرال ديالها يو سي ايكال هي اي ماكس دو بي ان سينوس de PNT plus. Donc, c'est quoi UC? غادي تجيني هي I max de PN, mais c'est qu'il y a de PN C. Voilà. تجينا هي cosinus, هي cosinus هذه هي de PNT plus phi de I moins P sub. Voilà, c'est mathématique. Montrer que le circuit est en état de résonance. Montrer que le circuit est en état de résonance. C'est quoi normalement la résonance? La résonance عندي فيها la condition ديالها بعدا هو n égale à 1 sur 2 pi la racine de Lc. عندي فيها في égale à 0. عندي فيها le courant efficace تيكون maximal. والزاد كتكون مينيمال كتساوي لي هي ار بلس ار و اي ماكس كيساوي لي هي يو سور زاد زيرو حتى لا بيسونس كتكون حتى هي ماكسيموم.
داكوغ فوالا. اذا هنايا باش نبين على اي ماكس كيطلب مني حتى السؤال الثاني باش نقاد لا كونديسيون ال و سي ما عنديش، زاد هي ار بلس ار، ار ما عنديش من نجيبهم، زاد هي يو ماكس على اي ماكس، اي ماكس ما عنديش حتى هي. دونك قالت لي اون سول سوليسيون تبين بان لو ديفازاج بين يو و اي كيساوي لي زيرو. ملي غنجيبو الديفازاج غنمشي هاد لاكورب هادي اللي عندي هنايا نخرج من الديفازاج. شنو عندي من هاد لاكورب هادي؟ لاكورب عندي شنو فيها؟ اون ماج اون في ديال من ديال يو سي بارابور اي ولا ديال يو بارابور يو سي اللي بغيتي، بحال هي دو بي طو على تي، هي دو بي طو شحال كتساوي لنا بين من كاو هي واحد، ولا بيريود عندنا فيه 4 تجينا هي بي سور دو ياك. داكور. دونك شنو غادي نديرو دابا هنايا؟ عندنا عاوتاني هنايا من هاد لاكورب هادي شكون اللي عندنا اون افونس؟ عندنا السي هو اللي اون افونس، هذا هو السي نورمالمون ديال لاكورب ديال السي وديال لاكورب ديال دي. دونك السي شكون هو السي؟ قلنا هو ديال يو سي اون هو السي هو ديال يو دو تي، يعني ديال باردون ديال جينيراتور. دونك اون يو دو تي اون يو دو تي اون افونس دو يو سي دو تي. دونك في ديال يو بارابور يو سي شنو يساوي ليا؟ غتجيني هي شحال هي؟ هي دو بي 1 سور تي اللي هي 4 هي 4 هي بي سور دو. ياك شنو غادي تجيني؟ عندنا يو اون افونس يعني ان باردون اللي عاودتها معليش، يعني ان في ديال يو باغ موان في ديال يو سي ايكالا بي سور دو، باسكو اون افونس في ديال يو نخليها، في ديال يو سي فينا هي هادي بقيت هنايا هي في دو اي موان بي سور دو ايكالا بي سور دو. اجينا في ديال يو موان في دو اي ايكالا زيرو. دونك في ديال يو بارابور اي ايكالا زيرو. دونك لو سيركوي est en état de résonance. يعني عندك بزاف ديال لي بوسيبيليتي كما غتشوف معايا باش تبين بان لو سيركوي عندك اون ايتا دو ريزونانس. دو كات ملي غنجيبو اي ماكس دابا، اي ماكس ونديرو اي ماكس ما عنديش من كيفاش نبين عليها، ندير اي ماكس هي الا درنا اي ماكس هي اي ماكس على ار بلس ار، زعما هي زاد زيرو، وهذه اي ماكس على هذه ار بلس ار. جو بونس ما عنديش عندي غرونتور وعندي بوتيتور وي، و اي ماكس عندي وي فوالا. اي ماكس ايكال كوا هي اي ماكس سور زد، باسكو حنايا في الغيطات دو ريزونونس غتجينا هي ار بلس ار. هي علاش؟ لان عندنا اون ريزونونس. دونك اي ماكس ايكال شنو هي اي ماكس عندك؟ اي ماكس الى دي قبيله هي 6 و ار عندنا هي 100 زائد 324 ديك لا فالور اي انومالي مي نخدمو بها. يعني ما عندناش زعما دي فالور بريسيز، مي هذا ان اكزارسيس دو كالكول. هادي هي 100 جانا سيدي هي 1,41 10 موان 2 ampères. De 6, comment calculer C et comment calculer L? Alors, comment calculer C? C, عندنا دابا حنا في لا ريزونونس عندنا N égale N2 1 sur 2 pi la racine de LC، يعني باش بيهم هنا كاين حيد عليا هادشي مخداماش دابا. باقي ليا جو بونس مستغليتش حاجة أخرى، يو سي ماكس. يو سي ماكس هي هادي هاي، on a eu C max, il y a I max sur 2 PNC. Je vais gagner de PNC. La gagner, donc c'est égal à I max sur 2 PNU max. I max est 1,41
10 moins 2, 2pi fois n, n2. n2 هي 1 sur la période. نقدر نحولها هنا. Puis U max la période عندنا فيها سيدي 4 كارو 4 غنضربها فاش في ليشال ديالنا اللي هو 0.5 ملي سكوند و U max c'est toujours هي 6. Voilà, qu'est-ce qu'on aura à la fin? J'ai 2 10 moins 3, 2 10 moins 5 fois 2, wow. Fois 2 fois 3,14 fois 6. هي 7 فاصلة 10 moins 7 فرق. داك فوالا هادشي اللي كاين. من غنجيبو ال فوالا على ريزونونس عندنا على ريزونونس عندنا سيدي لا n2 égale à 1 sur depuis la racine de LC. n2 au carré égale à quoi? Il y a 1 sur 4 pi au carré LC. Donc c'est égal à 1 sur 4 pi au carré Ln2 au carré. غادي تجيني هي 1 sur 40. On cherche L, pardon. C عندنا هي 748 10 moins 7. N2 au carré اللي هي la période au carré غادي تجيني نطلع الفوق. هذه هي la période au carré. فوالا هذه هي لا بيريود. تولي عندنا لا بيريود شحال فيها فوا 4 fois 0.5 10 moins 3 au carré. Et on va obtenir la valeur ديال هنا هي 4 10 moins 6 4 10 moins 6 غادي تجيني هي 1 sur 7 fois 48 fois 10 est égal à 0,013 Henri. Voilà, très bon exercice, très intéressant. Le circuit RLC. Voilà.